سلام سلام فتواتن كبرانن أمن العلم تركو نيشان علي بيتسال ببزلهم هو سلامكم بزحتر في من لي انقعدوا ما نوشان علي بسلام مزاقهم نيلو معنتي فيديو نازخون كعني كم تلمج واقا ورقية حزلكم مزئزنيهو لو معنتي يكاتي شوعاته ويكعا فبراير 14 كاب 14 كارنت جميرنا سكاب 14 كارنت بنايش تعد واقرنا بدولار زلو خندين هو نزل حبيرنا رينا سكاب فيديو فتصاما نختكتاتلو بأخريت يعدم نشان علي حديث سوهانكم سبسكرايب نبرات سوهانكم كعال لايك شرنا غوركم نختبرتاتوني بتحتنا يلاو لايك شرنا تقور لي كاب لبنا مسكم قيا سناي زانحيت سناي مكتتال كبرات حواتي تمليسنا تراخيمنا لنا وقا ورقي لو معنتي فبراير 14 ويكعا لكانت شوعته وقا ورقي تركرنا بنا إثيوبيا بيراو بانك يكون زي مالت نايتا ورقي درجنزه بتشا يكنغركم إن كافناي أبزخلت معلتزي نشتنق الناش أريدنا نيو بيانس كوحانتي جرام ورقي كلتا ميتيز كاميتر حمسانس كاميتر أرشي ببي كارنتي فراليق الناش هرئينا نيو بمجمرة أنا ريو بعل 14 كارنتي كون بعل 14 كارنت ناي مشتعد ورقي بناي إثيوبيا بهيراو بانكي نحن تجرام ورقي بعل 14 شحن شو عدت ميتنيو أنا تشيده وعيل زالو مالتيو أنا نيستوسن نقرناش هرئينا نيو أتقلنا نريو بعل 15 كارنتي كون بعل 15 كارنت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقا بعسرت 15 شوعت 270 كشيت كلو بناي أمريكا دولار كعني ب101.7 سنتيم دولاريو كشيت وعيل زالو مالتيو أتقلنا نريو بعل 16 كارنتي كون بعل 16 كارنت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقا ورقي نحن تجرام ورقي مالتيو بعسرت 16 شومانتا 228 كشيت كلو بناي أمريكا دولار كعني ب108.5 سنتيم دولاريو كشيت وعيلو زالو مالتيو أتقلنا نريو بعل 17 كارنتي كون بعل 17 كارنت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقا مالتيو بعسرت شوعت شحن شومانتا 280 كشيت كلو بناي أمريكا دولار كعني ب115.3 سنتيم دولاريو كشيت وعيلو زالو مالتيو دق عبيت واي معري قتلنا نريو بعل 18 كارنت نهري بايزوي 18 كارنت درجة مبزحتنا نفوتو عينة ورقي بدعم لسلاسانا قنجو ورقي كم 85% زاكل نزهنا ورق زلو خينو كما 15% رمو زفر علي عينة معدنات كم رات برك زينك زبالو حاويسو نسرحو عينة ورقيو سلازي بعد 18 كارنت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقع عداقا مالتيو نحن تجرام ورقي بعسرت شومانتا شحن شعاتي 200 كشيت كلو بناي أمريكا دولار كعني ب222.10 سنتيميو كشيت وعيلو زالو مالتيو قتلنا نريو بعل 19 كارنتي كون بعل 19 كارنت بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواقا نحن تجرام ورقي بعسرت شحن شعاتي 200 كشيت وعيلو زالو لما عندي نايميت 300 سكا 350 زاكل قناش أرئينا نهي مالتيو قتلنا نريو بعل 10 كارنتي كون بعل 10 كارنت نحن تجرام ورقي بناي إثيوبيا بهيراو بانكي مالتيو بعسران حدن شحن بتشا كشيت كلو بناي أمريكا دولار كعني ب235.3 سنتيميو كشيت وعيلو زالو مالتيو قتلنا نريو بالطعمي النفوتو لسلاسة ورقي كعسر شومانتا كارنت قتلو مبزحتو سازفوتو بعل 21 كارنتي
እዩ 21 ካራንት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ብሎማዓንቲ ዝወፅእ ዕዳጋ ማለት እዩ ብናይ ኢትዮጵያ ገንዘብ 22,000 ብቻ ክሽየጥ ከሎ ብናይ አሜሪካ ዶላር ከዓኒ ብ142.40 ሳንቲም ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ያው 21 ካረንት ናብ 27,000 ደዩ ነይሩ ዝፍለጥ እዩ እና ያው ሕዚ እውን ቆንጆ ዕዳጋ እዩ እንሆ ከምዚ መስል በዓል 21 ካረንት ቀፂልና ንሪኦ በዓል 22 ካረንት ክኸውን በዓል 22 ካረንት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ዕዳጋ ንሓንቲ ግራም ወርቂ ብ23,400 ክሽየጥ ከሎ ብናይ አሜሪካ ዶላር ከዓኒ ብ149.20 ሳንቲም እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ 23 ካረንት ክኸውን 23 ካረንት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብ24,900 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። እንግዲህ 23 ካረንት መብዛሕትኡ ሰብ ንኢንቨስትመንት ወይ ከዓ ቅርሺ መቐመጢ እዩ ዝጥቀሞ ምክንያቱም 23 ካረንት ማለት 98% ንጹህ ወርቂ ስለ ዝኾነ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ኣብ መጨረሻ ናይ ሓደ ውቅዒት ወርቂ ወይ ከዓ ናይ 24 ካረንት ክኸውን 24 ካረንት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ብ25,240 ክኸውን ከሎ ብናይ አሜሪካ ዶላር ከዓኒ ብ162.80 ሳንቲም እዩ ክሽየጥ ውዒሉ እንሆ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እና ዋጋ ወርቂ ዝሓዝ ጊዜ ብጣዕሚ ቆንጆ እዩ ዝንሆ። ስለዚ ከምዚ መስል እዚ ማለት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ብቻ ክኸውን ከሎ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ እያ። ምናልባት ካብ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ገዚእኹም ናብ ድንኳን ድሕር ወሲድኩም ናብ እንዳ ወርቂ ካብ ሓንቲ ግራም ልዕሊ 3-4,000 ወስኺ ገይሮም እዮም ክሰርሑልኩም ዝኽእሉ ብድሌትኩም ዓይነት ዲዛይን ገይሮም ንኽሰርሑ ናይ ኢዶም ናይ ገዛ ኸራይ ናይ ሰራሕተኛ ናይ ብዙሕ ነገር ወሲኾም እዮም ዝሰርሕዎ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ዝነበረ ዕለታዊ ወርቂ ከምዚ መስል ነይሩ። እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። ሓሳብ ርኢቶኹም እውን ኣብ ኮሜንት ጻሓፉለይ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር እውን ይትረስዑ። ብዝተረፈ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሰሰናዩ ባይ ባይ